أرسط زينام مرخب تحفاش تكالات هايمانوت سلام حدنة بحلافنة منفس كسرحي قباء تباهد إثيوبيا قبائل لوطي كبابي أير كوب 32 مدلوا بسفح من قصاص كم تركبت حبيب كابوساي إسرائيل أما الله هجرتها أوجو زنبر أواج هزوز أوان كابلومي كدام مشت جميل كمزل على أفليتا على قدام عصرت ميازيا كلتشحن عصر شمونتنا متمرت قطر ساعات شعاتنا باخم زحرنا يوم عاد زينا ايتبي تغرنيا حزنا لكم قريبنا لنا كما يتوعلو كبرات تملكتي مزيناتات غيتاچو علوم مساخم قصني حسنا مكتال نكون لكم تمنيتنايو فلما حصرت زيناتات بحسب مدمارنا توغنو زركبو هاغراوي هنصتات نزلاق معباله زتامامن مسرتيو كبلو مكتل قدما منستر تمسجن طرونه تزاريبوم توم كتل قدما منستر زي زغلصو ኢትዮጵያ كتهنصيام ፈጠራ ቅልጣፈን ጽሬትን ብራኸ መሰረተ ልማዓት ብዝብል መሪ ሐሳብ ኣብ ዝተጀመረ ቀና መሰረተ ልማዓትን ኮንስትራክሽንን ከምኡን ዓውደ ምርኢት ኣብ ዘጀመሩሉ እዋን እዩ በዚ ድማ ብዝሓለፉ ናይ ለውጢ ዓመታት ኣብ መዳይ መሰረተ ልማዓት ዘርአናዮ ቆራጽነት ብብዙሓት ተኣምር ይምሰል እምበር ንዓና ግን ዕለታዊ ተግባርና ኢሎም ብፍላይ ኣብ መገዲ ሓይሊ ዲጂታል ምህዳር መስኖ ህንፀትን መስፋሕፊሕን ምዕርፎ ነፈርቲ ከምኡን ኣብ ልምዓት ከተማ ዘመዝገብናዮም ዓውታት ኢትዮጵያ ንስግግር ዝተዋደደ ቁጠባ እናዘርግሐት ትርከብ ሰረት ክንደይ ዝኣክል ዝጸንዐን ዓሚቕን ናኾነ ከም ዝርከብ መርኣያ ኢሎም ምዕባለ ኢትዮጵያ ብጽኑዕ ሰረት ንምቋምን ንምቅልጣፍን መሰረተ ልምዓት ብፍሉይ ትኹረት እናተመርሐን እናተጠናኸረን ንርከብ ክብሉ ኣብሪሆም مرغبتي حفاش تكالات هايمانوت سلام حدنتن بحلافنت منفس كسرحي قباء تباهيلو مرغبت حفاش تكالات هايمانوتها بصعبتهم هايمانوتاوي تمرتي كام مسرع بتوساقي نسلام حدنتن هاجر بحلافنت منفس كسرحو كم زقباء وانا دايركتر بعلمزي مرغبت حفاش إثيوبيا هايمانوت زلك أقليصن بعلمزي مرغبت حفاش إثيوبيا بزحلفو سلستوارح حبل علي مرغبت حفاش تكالات هايمانوت زقبرو كيتتلن جمجمان زرقحن تحستو صيتو علاو زقبر مرحا قبري أداليو أبتي مدرخ مرغبت حفاش تكالات هايمانوتن نسلام حدنتن بزبل تيماز تقايد مرحا قبري منستر مقاري محبرة وقدات قدما منستر مهازة طبابات دياقون دانييل كبرت منستر سلام محمد إدريس منستر ديتا قلقالوت كومونيكيشن تسفاون قوبزاين توكلت مرغبت حفاشن تكالات هايمانوتن ترخيبهم وانا دايركتر بعلمزي مرغبت حفاش إثيوبيا هايمانوت زلك أبتي وان كم زبالهم مرغبت حفاش تكالات هايمانوت نحبرت السبن صعبتو من هايمانوتاوي تمرتي كام مهابتو ساقي حدنت متحققازن فقري سلام لمعاتن حبراو كبرتاتا مسرات وطاوي أبركتو اللوم قدم لوطي بزنبرو حقتات مخنيات تكالات هايمانوت مراقبت حفاش كيطايشو حقوا فلطون فقادن كيرخبو تخلكلهم كم زصنو حزخ اخيرا يكون مبرد حرها قراو لوطي بوليسين اواجن مراقبت حفاش كما حيش بمقبار مراقبت حفاش تكالات هايمانوت بحقا فلطو كرخبون فقاد برودكاست رخيبو ممكن كساقصون بمقبار متشو كونتات تفتيرو يلن بعلم الزمن رقبت حفاش إثيوبيا مس كلهم هايمانوت تكالات بموداد من رقبت حفاش تكالات هايمانوت بحقي بزتوها ومافلطو مسرت فقاد اوصيهم كسرحو ادلاي زخونه كتتلن حاجزنا جبر كم صنح قليصن لعلا 50 حدن زخونو طابياتات تلفزيون هايمانوت تكالات فقاد بمركاب اب سرጭት كم زركو بمغلاص بامارصنت ديجيتالن محبراو ميديا هايمانوتاوي ملእክታቶም نسعبتهم كم زقربو تزاريبن يكون بر حيدت زي بهالو حق طحست هايمانوتاوي كبرتات زشرشرو كبرن باهلن حبرتسب زي وكلو حلافنس غودلوم تحستوتات زمحلالفو كم زلو املاخيتن مرخبت حفاش تكالات هايمانوت حقتات هاجرن هايمانوتاوي كبرتات نخبيروم كنقساقسو صاوعي تقريبا
معبال لمعات كتما ديس أبابام شمن مثلا إثيوبيا مغلاه زلعلا بركتونا قبر كم زخنا كنتيبا دانيتشاوبي قليصان كنتيبا محدار كتما ديس أبا دانيتشاوبي كفله كتما نفاسلك ميدار با6 تبع سفرة سبورت مريقنا قلقلوت حزبي كيف تغيرن تن كنتيبا بتي وان مناسي اديس أبابا فتوتي سبورت كم زخنو من محدار اديس أبابا بصنوع كم زامن قليصان سلا زخنا مناسي درجوم زحلو سفراتات سبورت كرخون مقبار أبستفلاليو كبابيتات مسألة المعاد سبورت إنها نسو كم زخنو حبيرن أبتار سا كتماز هنسو سفراتات سبورت مناسي بأكالنا أمرون زي قولبتون مقبار كم زخنوون أما لخيتان حفشاوي ممرحي بوليس أديس أبابا نحصيات أبالات بوليس أمرقوم حفشاو ممرحي بوليس أديس أبان حمش توارح زي سلطنهم بل 3 زور حصيات أبالات بوليس أمرقوم تيس نسرعات من رقاب كوليج بوليس أوروميا مع أخل مسلطني مسرتاو بوليس بلبلايو تساليتو أبتيس نسرعات أزازي بوليس أديس أبا ليتنال جنرال أسرار دينيرو بمعرق مكتل كنتيبا والنصرح فصامي كتما أديس أبا نايتي علت كبري غاشان انجينير وندمو سيتا حلافيت بيرو سلامن صدتان أديس أبا ويزورو ليديا قرما حويسو لعلو تامرار حا بوليس فيدرالنا أديس أبان كمون عدماتا غايش ترخيبام أمكتال ما دزينا يتبي تقرنياكم تركبوا كبرات تكتاتلتي مريسكم سلت تكتاتلونا نمسكنكم حزون وسانات سنحو بزرزرنا بزحرنا يوزينا كنسقرينا إثيوبيا قبائل لوط كبابي أير كوب 32 مدلاو أب سفيح من قصاص تركب قدما من سرابي أحمد ونتي قبائل ممراح ستعيشه بهراو كوميتي كساب حزيز السالطو تكبارن قصالي تلمتاتن تي كوميتي قمقيمهم بروكتاوي تاسرات نزوارد توصبصاب ملو برهان قرماي ኢትዮጵያ ዓለም ለኸው ጉባኤ ለውጥ ንብረት አየር ኮፕ 32 ንምድላው መምራጻ ንሃገርና ጥራይንቲ ኾነ ንመላ አፍሪካ ዝዓበየ ዲፕሎማሲያዊ ዕድል ኮይኑ ተመዝጊቡ እዩ እዚ ታሪካዊ አጋጣሚ ኢትዮጵያ ብልምዓት ሓምሎ ኣሰርን ናብ ሓልዋ ንብረት አየር ትገብሮ ጻዕሪ ንዓለም ተርእየሉ ወርቃዊ ዕድል ተገይሩውን ይቁጸር ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ ነቲ ጉባኤ ብዓወት ንምምራሕ ዝተጣየሸ ብሄራዊ ኮሚቴ ክሳብ ሕዚ ዘሳለጦም ተግባራትን ቀጻሊ ትልሚ እቲ ኮሚቴ ገምጊሞም እዮም ሚኒስትር ጉዳይ ወጻኢን ፕሬዝዳንት ኮፕ 32 ዶክተር ጌዲዮን ጢሞቴዎስ ከም ዝገለጽዎ እዚ ጉባኤ ኢትዮጵያ ዓበይቲ ዓለም ለኸ ጉባኤታት ንምምራሕ አቅም ከም ዘለዋ በተግባር ተርእየሉ መድረክ ምዃኑ ገሊጾም እዮም የኢትዮጵያን ብቃትና የማድረግ አቅም ከፍ አድርገን ማሳየት كلت ኢትዮጵያውያንን አቅሜ መትግባርን لعل بلنا مرأي يقبا إثيوبيا استحلالخون عبيت زخون عالم لخاو قدات ممراح متنقاد كم تخيلن زي بسلا عامي كم زلوان أخول زخونو تكالات زلوها هاجر مخانا كنرئي يقبا كابزب توساخي عالم لخاو تعنتو فتارنت هاجرنا معباين متنخارن
ኣድላይ እዩ بتمساسالي مينستر بلانن لمعاتن دكتور فصوم أسفا بوغنن معقف لوط نبرت أير حبرات منغستات زسالتو نحنحات بزقبان مسلات أرلاي قدم مدلاو يقبر كمزلو أرقاقيز أنين باير نبرت لوط قداوش لاي ድርድር የሚያደርጉበትን ኣብ ጉዳይ ለውጥ ንብረት ኣየር ንሕንሕ ዝግበረሉ ኣብ ውፅኢት እዚ ንሕንሕ ድማ ትግበራ ዝከታተሉን ዝምልከቶም ነዙይ ንኽፅዕሩ ዝሰርሕ ስርዓት እዩ ብሓፈሻ ዘሎ ስርዓት ለውጥ ንብረት ኣየር እንትንርኢ እቲ ንሕንሕ ዝምራሕ ሰለስተ ዓበይቲ ስምምዓት ብምምስራት እዩ ነዙይ ስርዓት ዝመርሑ ሕጋዊ ስምምዓት ቀዳማይ ማዕቐፍ ለውጥ ንብረት ኣየር ሕቡራት መንግስታት እንብሎ እዩ ካልኣይ ስምምዕ ኪዮቶ እንትኾን ሳልሳይ ድማ ስምምዕ ፓሪስ እዩ ኪዮቶ ስምምነት ሲሆን ሶስተኛው የፓሪስ ስምምነት ነው حلفت بريس سيكتريار بيت صحفت قدام مينستر بالليني سيوم بوغنان تغباي اثيوبيا بلوط نبرت اير زلوا مرحنت كم ترغاغصن مثل نبرت اير مهناص عبي عقمي كم زفترن اب استفلاليو زفرات انفستمنت مسحبن فسات عودتኛታት ሙሳኽ ጠመተይቡ ከም ዝሰርሕ ኣፍሊጠንየን ድሕነት ትጉባኤ ብዝምልከት ድማ ሓላፊት ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስተር ዓለም ፀሐይ ጳውሎስ ቦገነን ኮብ 32 ብዓወት ንኽዛዘም ድሕነት ኣብ ኩሎም ኣንፈታት ክረጋገጽ ምግባር ፈላማይ ተግባር ምዃኑ ኣልዒለን እየን ነባሩን ሳይረብሽ አዲስ ሚመጣውን መቋቋም የሚችል ነቲ ዝነበረን ከይረበሸ ነቲ ሓዱሽ ምክልኻል ዝኽእል ጥንኩር ዝኾኑ መሰረተ ልምዓት ብዛዕባ ምህላዋ ምርጋዝ እቲ ጠመተ ዝተገበረሉ እዩ ኣብ ኸይዲ እዚ ንፈጥሮ ኣቕሚ ብፍላዩን መናእሰይ ኣብ ኸይዲ እዚ ንኽሓልፉ እነሳልጦ ምንቅስቓስ ኣሎ ቀጻልነት ዘለዎ ኣሰር ኮይኑ ንኽሓልፉን ኢና ንንቀሳቐስ ዘለና እዚ ዝዕወት ድማ ድሕንነቱ ዝተሓለወ ጉባኤ እንትሳለጥ እዩ ስለዚ ነዙ ሒዝና ኢና ንንቀሳቐስ ዘለና ማለት እዩ አካሄዱ የተሳለጠ ሲሆን ስለሆነ እነዚህን ይዘን ነው እየተንቀሳቀስን ያለ ነው ማለት ነው ዲጂታል ቴክኖሎጂ ብዝምልከት ድማ ዋና ስራሕ ፈጻሚት ኢትዮ ቴሌኮም ፍሬህይወት ታምሩ ቦገነን ጥንኩርን ዘተኣማምንን ዝናበብን ኢንተለጀንስ ዝኾነ ካብ መሰረተ ልምዓት ክሳብ ዲጂታል ግልጋሎት ዘሎ ምድላው ብዝለዓለ ፅፈት ንምቕራብ ከም ዝስራሕ ኣፍሊጠን እየን እዚ ታሪካዊ ኣጋጣሚ ኢትዮጵያ ብሓምለዋይ ኣሰርን ናብ ሓለዋ ንብረት ኣየር እትገብሮ ዓለም ለኻዊ ፅዕንቶ ንዓለም ተርእየሉ ዓብይ መድረኽ እዩ ኣብቲ ጉባኤ ካብ 196 ሃገራት ዝተወከሉ ልኡኻንን ብርክት ዝበሉ ተሳተፍቲ ከም ዝርከቡ ትፅቢት ይግበር ዜና መረፃ ድልድል ናፃ ኣየር ሰዓት ውልቀ ተወዳደርቲ ዕላው ኮይኑ ብሄራዊ ቦርድ መረፃ ኢትዮጵያ ኣብ ሻውዓይ ሓፈሻዊ መረፃ ንዝተመዝገቡ ውልቀ ሕፁያት ተወዳደርቲ ድልድል ናፃ ኣየር ሰዓት ዕላው ገይሩ እቲ ቦርድ ነቲ ድልድል ዕላው ዝገበሩ ኣብ ሻውዓይ ሓፈሻዊ መረፃ ብውልቀ ሕፁያት ኮይኖም ንምውድዳር ምስ ተመዝገቡ ውልቀ ተወዳደርቲ ኣብ ዝገበሮ ዘተዩ ዋና ኣካቢት እቲ ቦርድ ሜላት ወርቂ ሃይሉ ሻውዓይ ሓፈሻዊ መረፃ ብመሰረት ግዜ ሰሌዳ ንምክያድ ተግባራት ቅድመ መረፃ እናተወገኑ ይርከቡ ኢለን ቅድመ ስራሕቲ ድልድል ናፃ ኣየር ሰዓት ውልቀ ሕፁያት ሓደ ኣካል ከም ዝኾነ ብምሕባር ውልቀ ሕፁያት ጎስጓስ መረፃ ሓላፍነት ብዝተመልኦን ሕጊ ብዝተኸተለ መገዲ ክኸውን ከም ዝግባእ ኣገንዚበን ዝደለናዮ ፓርቲ ንምምራፅ ተዳሊና ኣለና ክብሉ ነበርቲ ዞባ ጉጂ ገሊፆም ምንጪ ስልጣን ህዝቢ ከም ምዃኑ መጠን ዝደለናዮ ፖለቲካዊ ፓርቲ ንምምራፅ ተዳሊና ኣለና ክብሉ ነበርቲ ዞባ ምዕራብ ጉጂ ገሊፆም ምርጫ ንህንፀት ዲሞክራሲያዊ ስርዓት ወሳኒ ምዃኑ ቶም ነበርቲ ብምጥቃስ መበል ሸውዓይ ሓፈሻዊ ሃገራዊ መረፃ ዲሞክራሲያዊ ሰላማዊ ነፃን ፍትሓውን ኮይኑ ንኽዛዘም ናይ ባዕሎም ግደ ከም ዝፃወቱ ኣረጋጊፆም ኣብ ኢትዮጵያ ቀጻሊ ሰላም ልምዓትን ንክህሉ ብምርጫ ጥራሕ ስልጣን መንግስቲ መሓዝ ክልመድ ከም ዘለዎ ቶም ነበርቲ ገሊፆም ንዓወት እቲ ምርጫ ኩል ግዜ ሓላፍነቱን ክዋፃ ፃውዒት መቕራቦም ሓበሬታ ቤት ጽሕፈት ኮሙኒኬሽን ዞባ ምዕራብ ጉጂ ኣመላኺቱ أموداتا زينو تاي إسرائيل أملا هاجر تأوجو زنبرا أواج حصوص وان كابلومي قدام مشت جميلو كمزل على توافليتا بيت مخري مكل خال هاجر إسرائيل أملا تهاجر تأوجو زنح أواج حصوص وان كاب قدام مشت جميلو نخب قارت موصانا فليتو
እቲ ትካል ትማልያው ዘውፅኦ መግለጺ ምስ ኢራን ተፈጢሩ ብዝነበረ ውጥረት ምኽንያት ተነቢሮም ዝነበሩ ኣዋጅ ህፁፅ እዋንን ቀይድታትን ሙሉ ብምሉእ ንኽለዓሉ ዘኽእል ውሳነ ከም ዘሕለፈ ገሊጹ እዚ ውሳነ እዚ ኣብቲ ሃገር ዝነበረ ናይ ድሕንነት ስጋኣት መሰረት ብምግባር ተነቢሮም ዝነበሩ ቀይድታት ዘልዕል ኮይኑ ካብ ሎም ቀዳም ምሸት ጀሚሩ ስሩዕ ንጥፈታት ክቕጽሉ እዮም ካብዚ ውሳነ እዚ ድሕሪኡ ዜጋታት እስራኤል ቅድሚ ሕጂ ተነቢሩሎም ዝነበሩ ናይ ምንቅስቓስ ቀይድታት ናይ ሰዓት እቶን መዕቆቢ ቦታታትን ዝምልከቱ ትእዛዛት ከይተገደዱ ናብ ንቡር ናብርኦም ክምለሱ ከም ዘኽእሉ ተገሊጹ እዚ ናይ እስራኤል ውሳነ ኣብ ማእኸላይ ምብራቕ ተኸሲቱ ዘሎ ወጥሪ ናይ መወዳእታኡ ገጹ ይቃረብ ከም ዘሎ ዘመልክት እዩ ተባሂሉ ዘሎ ኮይኑ ኢራን ንመስመር ባሕሪ ሆርሙዝ ክፉት ምግባራ ድማ ኣብ እስራኤል ዝነበረ ናይ ኩናት ስጋኣት ንኽንኪ ምኽንያት ከም ዝኾነ አልጀዚራ ጸብጺቡ እስራኤልን ሊባኖስን በአሸማጋልነት አሜሪካ ብዝተኻየደ ዘተ ን10 መዓልታት ዝጸንሕ ስምምዕ ደው ምባል ተኩሲ ከም ዝበጽሐ ዝፍለጥ ኮይኑ ኣብ መንጎ እስራኤል አሜሪካን ኢራንን ነባሪ ስምምዕ ደው ምባል ተኩሲ ንምግባር ዝርርባት ይካየዱ ከም ዘለው ጸብጻባት ኣመላኺቶም ክቡራት ተመልከቲ ዜናው መሰናዶታትና ቀድሚ ምዝዛምና ቀንደቀነታትና ክነዝኻኽረኩም መራኸብቲ ሓፋሽ ትካላት ሃይማኖት ንሰላምን ሓድነትን በሓላፍነት መንፈስ ክሰርሑ ይግባእ ተባሂሉ ኢትዮጵያ ጉባኤ ለውጢ ከባቢ አየር ኮፕ 32 ንምድላው ኣብ ሰፊሕ ምንቅስቃስ ከም ትርከብ ተሓቢሩ እስራኤል ኣብ መላእ ሃገር ተኣውጁ ዝነበረ ኣዋጅ ህፁፅ እዋን ካብ ሎሚ ቀዳም ምሸት ጀሚሩ ከም ዘለዓለቶ ኣፍሊጣ ክቡራት ተመልከቲ ንሎሚ ቀዳም 10 ሚያዝያ 2018 ዓ.ም ቀጥር ሰዓት 9 ኣባኹም ዝሓረናዮም ኣዲስ ናይቲ ትግርኛ ዝፍታት መጽናዕኩም መስል ነይሩ ስለም ክታልኩም መስግን ጌታቸው አለው መስመላ ሰውሚያ ስቱዲዮ ሓቢረኩም ነራ በብዘለኹም ምስተረፉ ምባትና ሰናይ ጊዜ ንኾነልኩም ትምኒትና እዩ